Bonjour, comment ça va? Aujourd'hui, on va prendre ensemble mon petit jardin. Mon petit jardin. Mais d'abord, on va réviser ensemble les leçons précédentes. D'accord? Les leçons précédentes comme les vêtements et les couleurs. Premièrement, pour les couleurs، أول حاجة بالنسبة للكولور لازم نبقى فاكرين كويس جدا إن الكولور عندي ماسكولين وفيمينين زي ما سبق وقلنا. أنا عندي الكولور ماسكولين féminin. Masculin, répétez avec moi. كرروا معايا. Masculin, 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 féminin, féminin, masculin, féminin. D'accord. Blanc, blanc هتتغير تبقى blanche. هتتغير تبقى blanche. blanc هتبقى blanche. blanc, blanche. noir, noir. بس noir هتبقى se termine par e. Se termine par e. gris, grise. Se termine par e. bleu, bleu. Se termine par e. bleu. Se termine par e. vert, verte. vert, verte. Se termine par e. Se termine par e. violet, violette. violet, violette. marron, marron. marron, marron. ما بتتغيرش، ما بزودش عليها اي حاجه في الفيمينا ولا الماسكولين، ما بزودش عليها كمان حاجه في البلوريال، حتى البلوريال حتى البلوريال. ناخد بالنا ان مارون وجان، سوري باردون انا اسفه جدا، مارون واورانج الاتنين دول ما بيتجمعوش ولا بيتغيروا من ماسكولين لفيمينا، لان هما في الاصل اسماء فروي. داكور. مارون، جون، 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 orange, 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 rose, rouge. عندي 5 couleurs دول ne change pas. ne change pas. ما بيتغيروش من الماسكولين للفيمينين. ال 5 couleurs دول ما بيتغيروش من ماسكولين لفيمينين. ال 5 couleurs دول مش بيتغيروا خالص. وعندي 4 couleurs دول on ajoute e. 4 couleurs دول on ajoute e. وعندي blanche و violet أو violette بنزود 2 lettres. يبقى لو عايزين نحفظهم عشان ما ننساهمش أبدا مين بيتحول لإيه، يا ريت نبقى عارفينهم بالنمبر. يعني أنا عندي 5 couleurs ne change pas، عندي 5 ألوان ما بيتغيروش خالص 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 من الماسكولين للفيمينين، وعندي 4 couleurs on ajoute e. on ajoute e. ajoute يعني بنزود. on ajoute e. وعندي 2 couleurs on ajoute 2 lettres اللي هما violette و blanche. داكور. طيب هنبتدي نحل دلوقتي مع بعض. اول حاجه une robe. احنا شايفين الغاب لونه ايه؟ لونه بلو. برافو. بس في حاجه مهمه جدا، انا هاخد من كولون ماسكولين ولا الكولون الفيمينين؟ برافو. هناخد من الكولون الفيمينين لان موجود عندي الارتيكل une، فلازم اخد من الكولون الفيمينين، فهتبقى une robe bleue. بس اني bleu se termine par e. une jupe. une jupe. une jupe marron. marron كده كده ne change pas. marron. un pantalon. un pantalon انا شايفاه violet. violet. un pantalon violet. انا بختار على اساس ايه؟ بختار على اساس الارتيكل. ناخد بالنا انا بختار على اساس الارتيكل اللي هنا. لو عندي الارتيكل ان يبقى الكولون ماسكولين، لو عندي الكولون une، لو عندي الارتيكل une بختار من الكولون الفيمينين. ناخد بالنا كويس جدا جدا جدا. طب une veste. الفيست ده لونه ايه؟ de quelle couleur؟ de quelle couleur la veste؟ de quelle couleur لونه ايه؟ انا شايفاه جري. طب انا هكتبه جري؟ هكتبه جري؟ لا، هكتبه جريز.
grise لأن هو إيه؟ une féminin une veste. طب عندي هنا manteau un manteau. manteau دي masculin ولا féminin؟ برافو excellent un manteau masculin. فهنختار الكولور بتاعها من الماسكولين vert un manteau vert. une chemise une chemise une chemise rose. مش هتفرق، لكن لو جت الشميز لون تاني غير ده اكيد هتفرق، فناخد بالنا من الموضوع ده جدا. un short un short un short. short لونه ايه؟ rouge rouge. d'accord. deuxième leçon او deuxième révision لازم نبقى عارفينها كويس جدا جدا جدا. هم اغلب اللي احنا واخدينهم دلوقتي هم ريفيزيون على كل الحاجات اللي اخدناها. اخدنا الكولور والفيتمون، ودلوقتي لازم نبقى فاكرين comment on peut se présenter. premièrement salut. لما بنقول لحد هاي، هاي دي يعني salut، مش بنطق التي، مش بقولها salut، بقولها salut. bonjour bonjour bonsoir bonsoir. بالليل بنقول bonsoir. قبل ما بننام بنقول ايه؟ يعني قبل ما اي حد فينا بينام بنقول bonne nuit bonne nuit. يبقى لو جات لنا اي ايماج من دي وسألنا يا ترى ايه اللي مكتوب فوقيها او ممكن نقول ايه عليها، لازم نبقى عارفين زي ما عملنا في الكور وشيلنا خالص المو وعرفنا نقولها لوحدنا. يبقى لو لسه اتنين بيتقابلوا دلوقتي بيقولوا لبعض سالو، بيقولوا لبعض سالو. بونجور بونسوار بون نوي. طيب لما بنيجي نقول لحد باي باي، خلاص احنا خلاص ماشيين دلوقتي وهنقول لبعض باي. dire au revoir dire au revoir. ليها كذا طريقة. أول طريقة هي أكتر حاجة سامبل خالص، إن احنا نقول au revoir وبس، بنقول au revoir au revoir. à demain أشوفك بكرة. à demain à demain. à ce soir à ce soir أشوفك النهاردة بالليل. à ce soir à ce soir. à tout à l'heure à tout à l'heure à tout à l'heure. طيب ده بالنسبة ان احنا ازاي نقدر نعمل saluer او dire au revoir. بالنسبة ل comment tu t'appelles comment tu t'appelles comment tu t'appelles ده ديالوج سامبل قوي. لو لسه اتنين عايزين يكلموا بعض بيقولوا لبعض ايه؟ salut je m'appelle Thomas مش توماس. salut je m'appelle Thomas. comment tu t'appelles؟ salut je m'appelle Annie je m'appelle Annie. salut. ناخد بالنا هم عشان اصحاب فينفع يقولوا لبعض سالو، انما لو حد اكبر مننا ما ينفعش ابدا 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 نقول سالو. d'accord. quelle est la date d'aujourd'hui؟ quelle est la date d'aujourd'hui؟ النهارده ايه؟ ايه الدات بتاعت النهارده؟ في طريقتين عشان نقول بيهم الدات. ممكن نقول aujourd'hui nous sommes وبعد كده بنقول الدات على طول زي ما حصل هنا aujourd'hui nous sommes. الطريقة التانية ممكن تكون aujourd'hui c'est le بنقول الدات 27 سبتمبر 5 مارس الدات اللي احنا عايشين فيها دلوقتي. يعني احنا دلوقتي في افريل، مفروض بنعرف احنا كام افريل وبنقول قبلها النمبر ده كام. طيب الطريقة الثالثة quel jour sommes-nous؟ احنا النهاردة يوم ايه؟ quel jour sommes-nous او quel jour nous sommes. فبنقول nous sommes وبنقول الجور de la semaine. طب ما تيجوا نفتكر الجور de la semaine مع بعض. اول جور lundi
lundi, mardi, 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 mercredi, mercredi, jeudi, jeudi, vendredi, vendredi, samedi, samedi وساعات بنقولها samedi على طول. Et dimanche, et dimanche, et dimanche. أخدنا بالنا إن كل jour de la semaine se termine par DI. يعني إيه se termine par؟ se termine par يعني آخرها DI. كل jour de la semaine بيبقى آخرها DI زي كلمة day، زي كلمة day، ما عدا بس dimanche هي اللي بتبدأ ب دي. D'accord? D'accord? On va chanter ensemble les jours de la semaine. Les jours de la semaine, les jours de la semaine. Lundi, mardi, lundi, mardi. Mercredi, mercredi. Jeudi, vendredi, jeudi, vendredi. Samedi et dimanche, samedi et dimanche. Maintenant, on va relier chaque animal à son petit. Qu'est-ce que veut dire son petit? احنا كنا واخدين deux adjectifs كلمة grand و petit وكلمة grande و petite، فلازم نبقى واخدين بالنا كويس قوي من معنى الادجكتيف. عندي كلمة اسمها grand يعني كبير و grande يعني كبيرة، وعندي كمان كلمة اسمها petit و petite. petit يعني صغير و petite يعني صغيرة. طيب هسيبكم دلوقتي دقيقة واحدة ونحاول نحلها مع بعض. vite essayez avec moi. تن يلا. numéro 1 2 3 4 5. Bravo, excellent, excellent, bravo. Et maintenant avec les adjectifs possessifs. ودلوقتي هنبتدي ناخد مع بعض الادجكتيف possessif. يعني ايه adjective possessif؟ يعني لما اجي اقول على حاجة انها بتاعتي، عايزة اقول ان القلم ده بتاعي انا، عايزة اقول ان الجام دي بتاعتك انت او بتاعتك انتي، عايزة اقول ان السيزو ده بتاعكم انتم. تمام؟ فلازم نبقى عارفين كويس جدا ايه بتستخدم ايه امتى. الادجكتيف possessive دي علشان نعرف نعملها صح لازم نبقى عارفين حاجتين. اول حاجة البرونون اللي هما je, tu, il و elle، ولازم كمان نبقى عارفين masculin ولا féminin ولا pluriel. هنعتبرها بالظبط كأن الجو عندها 3 ولاد. الجو مخلفة مون، ولد اسمه مون، وبنوتة اسمها ما، ومخلفة توينز اسمهم مي. تمام؟ يبقى احنا علشان نعرف مين ولاد الجو، ولادها هم مون ما مي. طب ولاد تو مين؟ تون تا تي، وإل وآل سون سا سي. مون ما مي تون تا تي سون سا سي. هما دول بس اللي علينا، احنا مش علينا النو ولا الفو ولا الإيل ولا الآل avec اس. تمام؟ دول هناخدهم ان شاء الله السنة الجاية، بس لازم نبقى عارفين الجو والتو والإيل والآل. هنقولهم تاني مع بعض. مون ما مي تون تا تي سون سا سي. مون ما مي تون تا تي سون سا سي. داكور؟ طيب نشوف اكزامبل مع بعض دلوقتي. انا هختار ازاي؟ اول حاجة لو لقيت عندي في الفراز جو يبقى هختار مون او ما او مي، دي اول اتاب. دوزيام اتاب ببص على المو نفسها، هي المو دي ماسكولين ولا فيمينين ولا بلوريال. لو ماسكولين بتاخد مون، طب لو فيمينين فكروا معايا كده، لو فيمينين هتاخد ايه؟
برافو هتاخد ما. ولو بلوريال برافو برافو هتاخد مي. يبقى لو فيمينان ما، لو ماسكولين من، لو بلوريال مي. طب نفس الكلام على tu. يلا نشوف مع بعض. tu as un stylo. انت عندك ستيلو. tu as انت عندك او انت عندك ستيلو، فبنقول c'est un stylo، c'est ta gomme، c'est tes ciseaux. d'accord؟ لان دول حاجتكم انتم، حاجتك انت، حاجتك انت. بنغير التون والتا والتي على اساس ايه؟ على اساس الكلمة اللي وراها. يعني ستيلو دي ماسكولين ولا فيمينان؟ ماسكولين. برافو. فعشان كده بنستخدم لها من الكولون الماسكولين. وجم فيمينان. اكسلان. فيمينان، فهنختار لها من الكولون الفيمينان. طب وسيزو؟ بلوريال. برافو. بلوريال، يبقى هنختار لها من الكولون البلوريال. طب ما تيجوا نعمل اكزرسيس مع بعض ونشوف فهمنا ولا لا. الاكزرسيس: choisis l'adjectif possessif convenable. Je porte ton pantalon. أول حاجة هنفكر فيها هي je. مين ولادها؟ مين ولادها؟ تمام. نيميرو 2 أنا هسيبكم تفكروا، بعد كده هنقول الريبونس كل الإكزرسيس. tu mets يعني أنت بتلبس. ton gilet ولا sans gilet؟ هي tu. مين ولادها؟ Numéro 3. Elle porte sa robe ولا ta robe؟ sa ولا ta؟ D'accord. Numéro 4. Il aime père. Il aime père. Il aime son père ولا sa père؟ هو père ده masculin ولا féminin؟ طب ثانية واحدة، طب ما هي الإيل بيمشي معاها sans وسا. اللي فاتوا دول كانوا حاجة تانية ودول حاجة. الإيل بيمشي معاها sans وسا. اختار أنا ازاي بقى دلوقتي؟ هنختار لما نعرف هي père دي masculin ولا féminin، فهنعرف نختار sans ولا sa. Numéro 5. Je mange mon sandwich ولا mes sandwich؟ mon ولا ما؟ تمام. هنقول الريبونس دلوقتي. Je porte mon pantalon. Tu mets ton gilet. Elle porte sa robe. Elle aime son père. Je mange mes sandwichs. طب احنا كنا شوفنا حاجات كتير قوي، كريون وستيلو، بس احنا مش فاكرينهم، ومش فاكرة مين ماسكولين ومش فاكرة مين فيمينين. طب ما تيجوا نفتكر مع بعض دلوقتي. هنعمل ريفيزيون على كل الفورنيتور سكولير. اول حاجة لازم نبقى عارفينها انا بسأل عليها بايه. يعني لما احب اسأل اقول هو ده ايه، اسأل بايه؟ بكاسكو سي. بسأل بايه؟ كاسكو سي. كاسكو سي. كاسكو سي. طب وبرد بايه؟ لازم لما بسأل بكاسكو سي برد بسي بلس الارتيكل. يعني بقول يا اما c'est un يا اما c'est une. un une. c'est un c'est une. c'est un c'est une. c'est un crayon. c'est un crayon. c'est un stylo. Répétez avec moi. Répétez avec moi. قولوا معايا. Répétez avec moi. c'est un crayon. c'est un crayon. c'est un stylo. c'est un stylo. c'est un bâton de colle. c'est un bâton de colle. c'est un cartable. c'est un cartable. c'est un livre. c'est un livre. c'est un cahier. c'est un cahier. c'est un feutre. c'est un feutre. c'est un taille-crayon. c'est un taille-crayon. خلوا بالكم انا نطقت التي مع اني في الطبيعي بقول سي مش بقولها ست، بس قلت ستان. ليه ستان؟ عشان التي دخلت ما بين 2 فويال، فعشان كده انا نطقتها. فلازم تبقوا عارفين انا امتى بنطقها وامتى لا. لو جه وراها فويال هنطقها، لو ما جاش مش هنطقها. تمام.
طيب numéro 2 c'est une. C'est une règle. C'est une trousse. C'est une gomme. C'est une paire de ciseaux. paire يعني المقص بنقول عليه pair. pair يعني ايه؟ علشان هما متكونين من جزئين فبنقول عليه pair. اوكي؟ طيب دلوقتي قدامنا اكزرسيس هنعمل بوز وهنبتدي نحل لوحدنا. وانا دلوقتي حالا هيطلع الريبونس. بس لازم الاول نفتكر مع بعض ان انا بقول في كاسكو سي الريبونس بتاعها بيبقى سيتان او سيتون. طب لو بلوريال، لو حاجه بلوريال، لو حاجات كتير قوي هقول سيتان سيتون برضو؟ لا، هقول سو سون دي. سو سون دي. سو سون دي. داكور. اول سؤال، اول واحد خالص، كاسكو سي؟ مدينا اكزامبل. C'est un cahier. Ce sont des cahiers. Ce sont des cahiers. Ce sont des cahiers. يبقى اللي مطلوب عندي هنا ايه؟ اللي مطلوب عندي ان انا مرة هقوله بالسنجليer ومرة هقوله بالبلوريال. مرة قلت c'est un cahier واللي وراها على طول قلت ce sont des cahiers. طب اللي بعدها يلا نفكر. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est لازم ارد عليها بايه؟ تمام، اول واحدة سنجليer والتانية بلوريال. ها هقول الريبونس. C'est un stylo bleu. Ce sont des stylos. Bravo, bravo. Numéro 2. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? C'est une règle. C'est une règle. Ce sont des règles. Ce sont des règles. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? C'est un crayon. C'est un crayon. Ce sont des crayons. Ce sont des crayons. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? C'est une trousse grise. C'est une trousse grise. Ce sont des trousses. Ce sont des trousses. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? C'est un cartable rose. C'est un cartable rose. Ce sont des cartables. Ce sont des cartables. Qu'est-ce que c'est? C'est une gomme. Ce sont des gommes. Ce sont des gommes. Qu'est-ce que c'est? C'est un livre. C'est un livre. Ce sont des livres. Ce sont des livres. Merci.